مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. مٺل هرو ڀرو پيا ٿا ڳوٺ مون لڏو کڻون لڏو کڻون ٿئي ته ڪجهه به ڪونه ٿو. امان ٿئي ته ڪجهه ڪونه ٿو پر لالوء ڏس نه ڪراچي وڃي ڪرتب ڏيکاريا نه. ڪراچيء ۾ هن ڪرتب ته ڏيکاريا پر پنهنجو ڳوٺ ته بچائي ورتائين نه. تون پنهنجي ڀيڻ تي اک رک ڀيڻ تي جيڪا ٻاهر وتي ٿي ڪرتب ڏيکاريندي. جهل پنهنجي ملوڪا ڀيڻ کي. ڇو گهر ۾ ڇو نٿي ويهي؟ مزو ڪونه ٿو اچيس ڇا؟ ڏس چلڪڻي تون منهنجي ڌيء تي الزام نه ڏي. نيٺ هاڻي ئي هاڻي ڳوٺ ۾ آئي آ. ڳوٺ ته گهمندي ڦرندي نه. امان، چلڪڻي صحيح ٿي چئي. چئو ملوڪا کي ته ٿورو بريڪ تي پير رکي، هروڀرو ڄنگهون نه هڻي. مٺل، توکي به اهو ياد رهي ته منهنجي ڌيء آ، منهنجي قضيي جي ڌيء آ. جيڪڏهن ڳوٺ جي ڪنهن به ماڻهو ان تي اک کنئي نه ته ان جون اکيون ڪڍي ڇڏيندس. واه واه ماسي واه واه. جيستائين تون وڃي ٻين جون اکيون ڪڍين، تيستائين وڃي ان کي ڪو نه ڪو ڪورٽ تائين پهچائيندو. مٺل، ان چلڪڻي جي وات تي وٽو ته رک، ڪار زباني الائي ڇا پئي ٿي ڳالهائي. ها، چلڪڻي صحيح ٿي چئي. جڏهن کان اها ملوڪا ڳوٺ ۾ آئي آ، گهر ۾ ته ويهي ئي ڪانه ٿي. ٿورو سنڀاليس. بس هاڻي بس مٺل، اچي ته سمجهايانس ٿي. تون به زال جي چوڻ تي پنهنجي ڀيڻ جي پويان پئجي وئي هئين. مٺل هاڻي ٺهيو. وڃي هاڻي پڻهين پيرو پيٽيء جي چاچ وٺ. ڪٿي ٿو پيٽ جي پويان ڌڪا کائيندو وتئي. امان ڇڏ ان کي، پيٽ وڃي ٻاهر ڀري، باقي ٿوري ڪنڊ خالي هوندس نه، اها اچي گهر ڀريندو. ها، ۽ اها جيڪا ڪنڊ اٿس نه، اها ڪنڊڙي ڪنڊ ڀريندي ڀريندي اسان جي ڪني خالي ٿي ويندي. ٻڌ ٻڌ مٺل، ڀيڻي جي مٿان ملامت لٿي، هاڻي پڻهين پيرون پيٽيء جي ٿي پاڙ ڪڍي. پاڙ نٿي ڪڍانس، سچ ٿي چوانس مامي سچ، ۽ هونء به سچ ڪوڙو هوندو آ. ٻڌ ته سهي. بس ڪر چپ. ها ها وڃيس وڃيس پويون ميسوڻا زال جا مريد شرم ئي ڪونه ٿو اچي. ٻڍل تون هن پاسي وڃ مان هن پاسي وڃان. پاسي؟ اسان ائين ڪيئن ڦاسندا جڏهن ته اسان انهن آفيسرن کي ڏٺو ئي ڪونهي ڪو. ٻڍل ڳالهه ڀلي ڪئي اٿئي. اهي آفيسر جيڪي لالو وٽ آيا هئا اسان انهن کي ڏٺو ئي ڪانهي ته هنن کي سڃاڻينداسين ڪيئن؟ ڇا ٿيو آ جانور سپاهيو؟ ڇا تي منجهايو؟ سوتلي صاحب، لالو اسان کي آرڊر ڪيو آ، اهي آفيسر جيڪي ڳوٺ ڊاهڻ آيا آهن نه، انهن کي مون وٽ پيش ڪيو. پوء مسئلو ڇا آهي؟ مسئلو اهو آهي ته انهن آفيسرن کي اسان ڏٺو ئي ڪونهي. سٺو؟ ها ها اها سٺي ڳالهه نه آهي عيسيٰ جو اسان ڪنهن بي گناهه کي پڪڙي ۽ ان کي ساٽو ڏيون. انڌو آهين؟ ڏسي ڪونه ٿو ڇا؟ هي ڪير آ؟ لالو جي اتاق ۾ ڇو ٿو وڃي؟ لڳي ٿو ته مون واري جاء تي نئون صوبيدار آيو آ الائي ڇا لکن ڪروڙن جا ڪيس اهو حل ڪندو. سوتلي صاحب ڪاٿي گم ٿي آهين؟ عيسيٰ مون انهن آفيسرن کي غور سان ڏٺو. سوتلي صاحب وارو ڪيو ٻڌايو ته اهي ڪير هئا؟ ڪوها، ها ها صاحب اهي ماڻهو نه چئبا جو ڪنهن جو زيان ڪري وري ٻرڙن ۾ لکي وڃن اهي ڪوها ئي چئبا. او صاحب ٻڌاء ته ڪير هئا ته ڳيچيء مان وٺي لالو وٽ پيش ڪيون. حصا ٻه ڄڻا هئا هڪڙي کي پينٽ شرٽ پاتل هئي ۽ ٻئي کي. ها ها. پر مان به ڏسندس ته سڃاڻيندس ائين چهرا ذهن ۾ نٿا اچن. نچن نچن پيا اهي آفيسر ناچو آيو نچن پيا. اڙي چپ. سوتلي صاحب ائين نه ڪجان، ذهن تي ٿورو زور ڏي، ٻڌاء، ٻڌاء ته اهي ڪير هئا، نه ته اسان هروڀرو ڀڄي ڀڄي مري پونداسين. عيسيٰ، مان دماغ تي گهڻو زور نٿو ڏئي سگهان، ڇو جو دماغ ڪمزور آهي. ها، باقي توهان سان وعدو آهي، مان به انهن کي ڳوليان ٿو، پوء جنهن کي پهريان هٿ اچن، ٺيڪ آهي. سوتلي صاحب، او سوتلي صاحب، او سوتلي صاحب! ٽوني، مان ته منجهي پئي آهيان. منجهي پئي آهين؟ ڪاٿي منجهي پئي آهين ۽ ڪهڙي مسئلي ۾ منجهي پئي آهين؟ بيبي آء لو يو تون به ها به ڀاڻي. هيڏانهن باهه آ هيڏانهن پاڻي مان وڃان ته وڃان ڪاڏي؟ سولو طريقو آهي پاڻي کڻي باهه ۾ وجهي ڇڏ پاڻي به کٽندو ۽ باهه جو زور به ٽٽندو. او چريا دماغ کان خالي انسان پاڻي ۽ باهه مطلب مان تنهنجي ۽ ڪمدار ڪوڙي جي ڳالهه ٿي ڪيان. جانو بيبي پوء اسان ٻنهين مان باهه ڪير آ پاڻي ڪير آ؟ اهو فيصلو ته توهان ٻنهين کي ڪرڻو آهي نه. پوء تون پنهنجي پاڻ کي منهنجي حوالي ڪري ڇڏ. منهنجو توسان واعدو آهي، مان توکي ٻوڙيندس ڪونه، تاريندس، تاريندس. مان توکي تاريندي تاريندي ڪراچي واري سمنڊ ۾ وٺي ويندس. پوء سمنڊ مان ٻاهر نڪري پاڻ ٻئي شادي ڪنداسين. اي سانا راجا ميري بابل دا پيار. زندگي گذارڻ لاء باهه به ته ضروري آهي نه. هن گرمي ۾ باهه، ان باهه تي حلال به پچي، حرام به پچي، I hate باهه. پر ٽوني! چوندا آهن نه ڪک هيٺان به لک آ. ٿي سگهي ٿو تون ڪوڙو هجين ۽ ڪمدار سچو هجي. سچو؟ اڙي چري، ڪوڙي ۽ ڪوڙي ۾ ڪهڙو فرق آهي؟ زيرن ۽ زبرن جو ته فرق آهي. ۽ ها ٻي ڳالهه ته ڪوڙي سان ڪتو به ته آهي نه. ڪوڙي ۾ ڪتو؟ اهو ڪيئن؟ چري پڙهيو ڪونه اٿئي ڇا؟ الف سان اک، بي سان بدڪ ۽ ڪاف سان ڪتو. ها ها سياڻو آهين. انهي ۾ ته آهي گي گهوڙو، گاف گڏهه ۽ ڪاف ڪتو. ها آهي. ۽ ڪوڙي جو نالو سنڌي جي ڪهڙي اکر سان ٿو شروع ٿئي؟ ها پر اهو ته وري ڳولڻو ٿو پوي نه. پر تنهنجو نالو ته انهي جانور جهڙو آهي. هلي آ ٽوني، اچ ٽوني. بس بس اهو ته منهنجو بابو مون کي پيار سان ٽوني چوندو هو نه، انهي ڪري سڄي شهر ۾ منهنجو نالو مشهور ٿي ويو، ٽوني ٽوني. اصل ۾ جانو بيبي منهنجو جيڪو شناختي ڪارڊ ۾ نالو آهي نه اصل ۾ اهو آهي منتظر. ڇا؟ مون مون. منتظر. مستن. وئي مري وياسين هن مان. ڀلا ميم ۾ ڪو فالٽ اٿئي ڇا؟ منتظر منتظر. بس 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 پوء بس ٽوني صحيح آ. ها ها في الحال هلڻ ڏيس. جڏهن تنهنجي منهنجي شادي ٿي ويندي نه پوء مان توکي پنهنجو اصلي نالو ٻڌائي ڇڏيندس. ادي ڳائج مکئين چوڪ چنڊي خبر اٿئي ڇو؟ مون کي لڳي ٿو ته نونهن جو سک تنهنجي نصيب ۾ ڪونهي. هاڻي مون کي تون ٻڌاء پاڻ ۾ ويٺا تون پنهنجي سس سان سٺي هلي ته نونهن توکي ڪيئن سک ڏيندي؟ انهيء کي ئي تو واهه پياري ڇڏيا. ٻڏي نه ٿو مرين پيو. واهن کان توکي درياهه ۾ لوڙهجي. جيڪو سس کي مان سک ڏنو نه، ٻي ڪا عورت ڏيندي ئي ڪانه. هڪ کٽ تي ويٺي هوندي هئي. کاڌو پيتو، ماني ٽڪي، لٽا ڪپڙا اڇا اجرا ڪري پارائيندي هئي مانس. انهيء کي به کٽ تي ويهارڻ واري به ته تون ئي نه. چڱي ڀلي هئي ويچاري. ٿانو ٿڦا ڌوئندي، ٻهاريون پئي ڏيندي، پاڙي پتيء مان پنهنجو ڪو کير چڪو به وٺي ايندي چانهه ڪرڻ جي لاء. پر اهڙي انگوڙي هنئيس، اهڙي ويچاري کي انگوڙي هنئي جو ڪٽ ڀيڙو ڪري ڇڏيس. سنئون سڌو اچي قبر ۾ مڍي آئي. ان وقت ۾ چلڪڻيء جو پيء به زنده سلامت هيو. ڀلا هاڻي مان پنهنجي سس کي هاسڪار ته ڪونه ڪيرايو نه. مان ته هيئن آڪڙ پئي ڀڳو ته بس اوچتو ڀڳي آئي. جيئن ئي آئي ته منهنجي پير ۾ وچڙي وڃي ڦهڪو ڪيائين منهن ڀر. ڀڄي پيس ڄنگهه. وري به منهنجي چڱائي اٿس. کنيومانس، تيل هنيامانس، خدمتان ڪيونمانس. ادي چئي سچ ٿي. اهڙو وچڙي اهڙو وچڙي توسان جو وري ويچاري سڌي ئي ڪانه ٿي. سنئون سڌو جي موت ۾ موهه پيس، اٿي ئي ڪانه ويچاري. ياد اٿئي نه آڳاٽو وڃي پئي ويچاري رستي تان چنگچيء ۾ رئو ڦاسجي پيس، ڦهڪو وڃي ڪيائين منهن ڀر. ويچاري ڪراڙي اتان بچي وئي پر توکان ڪانه بچي. پر انهيء ڳالهه ڪرڻ جو مطلب ڪهڙو آ؟ ڇا ٿو چوڻ چاهين ته مان سس جي خدمت نه ڪئي؟ مان جيڪا سس جي خدمت ڪئي، اها الله جي ڪاغذ ۾ لکيل آ. ادي، هاڻي تون بي فڪر ٿي. توکي نونهن جهڙيون سهولتون ملنديون. توکي ماني، ڳڀو، کٽ تي ويهي ملندو. خبر اٿئي ڪير ڪندو؟ ها، سرپرائيز ٿو ڏيانء، سرپرائيز، شرپرائيز. تنهنجي ڀاڄائي. ڀاڄائي؟ ها، هڪڙيء قضيي ئي قرب جا اهي ڪنڪيٽر ڀري کڻي اڇليا مٿئون، وري ٻي ڪهڙي هٿ ڪئي اٿئي؟ قضيي جو جيڪو اڳيون مڙس هو، اوچتو اوچتو اچي نازل ٿيو آ. الائي نڀاڳو ڪٿان نڪتو، اچي منهنجي عشق ۾ گهاري وڌائين. مون جاچ لڌي آ، مڙس ڪونهيس، الله ڪندو ته هوندس ئي ڪونه، جو قبر مان اٿي اچي اسان جي قرب کي ڪينچيء سان اچي ڪٽي. اهو ته ٺيڪ آ، پر اها نصيبن سڙي آهي ڪير، جنهن تي وڃي تنهنجي اها چچي نظر ٺهڪي آ؟ منهنجو مطلب آهي ته نظر ڪرم وڃي پئي آ. اها مائي عزت دائي ادي. تون ڇا ٿي سمجهين، جيڪڏهن اها عزت خاتون مون بيستي کي ملي پئي ته ڪيئن ٿي سمجهين؟ آهي ته ڳالهه وڏي ادا، پر اهو ته ٻڌاء ڪو آسرو ڪا آٿت ڏني اٿئي ڇا؟ ولو ڪنهن کي وڻي نه وڻي پر اها عزت مون کي وڻي ئي وڻي. ابا لالو، ڀلا سيٺياڻي کان مان هڪ دفعو منٿون وري ٻيهر ڪري اچان. ماسي سيٺياڻي کي سمجهائڻ جي بدران پنهنجي هن دادلي ڌيء کي سمجهاء. ڇو مون کي سمجهائي؟ مان غلط آهيان ئي ڪونه ته ڇو سمجهائيندي؟ سوڙ واري سوئي، غلط تون ناهين، غلط تنهنجي ماء آ، غلط تنهنجي ڀيڻ آ، غلط مان آهيان. تون ته جليبي وانگر سڌي جي جليبي آ نه ائين سڌي آهين ها؟ تو ۾ وڪڙ ئي ڪونهي. اما، ادو لالو ڏس نه. مون کي ڇا لاء ڏسي؟ ها ڇو ڏسي؟ توکي ڇو نه ڏسي؟ لالو، تون ايڏو جذباتي نه ٿي. مان باولي کي سمجهايان ٿي ته هن کي پنهنجو مڙس ڪم ايندو، پنهنجو گهر ڪم ايندو. ها ته پنهنجي گهر ۾ ئي ته ويٺي آهيان. بس رڳو منهنجو مڙس موالي گهرائي ڏيو. ها وري سبتي کي ابتو ٿي ڪرين. ها آهين ائين سڏڙي ڪمزور ڪاٺي، باقي دماغ مائي ڪسي وارو اٿئي. ها لالي ڏنڊو ڪٿي آ؟ ڏنڊو مون کي آڻي ڏي ته ڦيرائي ڦيرائي ٺڪا جو ائين هڻانس، ائين چپجي وڃي جهڙو اسٽيڪر هجي بس. اما تون ڇو نٿي ڳالهائين؟ ادو لالو مون کي ماري ٿو. ابا لالو اڄوڪو ڏينهن ڇڏ، مان هن ڇوريء جي دماغ ۾ ڳالهه ويهاريان ٿي، پوء وڃي ادي سيٺياڻي سان ڳالهائي ٿي اچان. ٺيڪ آ چاچي ماسي سوريلي جيترو ڪرڻو اٿئي جلد ڪر، مان روز روز جيڪي رسا مان آهن نه ان مان تنگ ٿي پيو آهيان. ها. نه ته ٻيو به رستو آهي، اهو رستو آخري رستو هوندو. اڙي گهوڙا، لالو جو اشارو طلاق ڏي هو. نه نه، اهو هڪ دفعو ڪارو منهن ڪيو اٿمانس، ٻيهر ڪونه ڪنديسانس. ادا اسلام عليڪم عيدن جمن ڇا ٿيو اٿو منهن ٿا لڪايو او سهڻي ٿيڻ وارو ڪريم هنيو اٿو ڇا ٻوٿ کي. نه نه اهڙي ڪا ڳالهه ڪانهي اسان اهو ولو وياجي آهي نه ان کان جان ڇڏائڻ لاء لڪندا ۽ ڇپندا ٿا ورتون. اڙي ان ولو وياجيء کان ته شيطان به لڪندو هوندو توهان ته ان جا شاگرد هو. ناهيون ان لعنتي جا شاگرد اسان پنهنجا پاڻ استاد هون. ڪيئن ٿا وڏا؟ ها ادا ننڍا. لعنتي جا شاگرد ناهيو؟ توهان ڇا سمجهو مان ڪهڙي شيطان جي ڳالهه ٿو ڪيان ۽ توهان ڇا سمجهيو؟ تو ڪهڙي جي ڳالهه ڪئي؟ اصلي شيطان جي، جنهن کي حاجي سڳورا پٿر هڻندا آهن. ها اسان ته استاد ولايتي شيطان پيا سمجهون. انهيء ڳالهه کي کٽايو. عيدن چمن هڪڙي ڳالهه ٻڌايو. ها پڇ پڇ. اڙي منهنجي گهر ۾ توهان جي باديء جهڙا، توهان جي ڪپڙن جهڙا، توهان جي مهانڊي ٻه همراهه آيا ها. همراهه؟ ها، مان سمجهان پيو گيباٽ هئي، ڇو ته منڍيون ته هئن ئي ڪونه، ڌڙ کٽ جي هيٺان نڪري ائين ڊوڙندا ڊوڙندا ڀڄي ويا. اسان ته ڪونه هئاسين. ها؟ اصل ۾ اسان به ڀليا هئاسين. اها گيبات ٿئي اسان جي مهانڊي ٿي ادي عزت سان گڏ ماني پئي کائي. ها ها، ۽ ادي عزت جي روپ ۾ اچي اسان کي پادر پئي هڻي. ائين چئبو نه، پر يار مان امان سيٺياڻيء کي ٻڌايو، ماڻهو ڇا، ماڻهوء جا پٽ ئي نه پيا لڳن. پر هروڀرو امان سيٺياڻي ضد ڪيو ڏئي چيائين، تون چريو آهين، توکي عقل ڪونهي، اهي چور هوندا. الائي ته ڪهڙيون مصيبتون هيون، بهرحال هيون ضرور. خير، ڏسنداسين ان ڳالهه کي به. ادا جي بچي وياسين الله ڪيو ڪونه سڃاتو اٿس. پيسا خالي آهن کيسا. تون ڇا ٿو چئين؟ ڳالهائيندو يا ائين ئي چپ به ٿو چورين؟ هل عيسيٰ مجبوري ۾ ٻڌ ٻڍل جي ڳالهه. ڇا ٿيو آري منهنجي زال کي؟ عيسيٰ ڪرائيندي آ سوتلي صاحب وانگر مون کي وري لين حاضر. اڙي ٻڍل ٻوڙا تنهنجي زال جي ڳالهه نه ٿو ڪيان مان ڪا ٻي ڳالهه ٿو ڪيان. عيسيٰ اڙي مان ته هڪڙي ۾ ئي هٿيڪو لڳو پيو آهيان، تون وري چئين ٿو ٻي به زال؟ اڙي ڪنن ۾ ڪو ميزائل لڳئي، ٻي ڳالهه چيم، زال ڪونه چيم. عيسيٰ، هاڻي ٽريگهه ڇڏ، هل ته ان آفيسر جي تلاش ڪيون. اڙي ٻڍل، تنهنجي انهن ڳالهين جي ۾ منهنجي سوچ پاڻيء ۾ هلي وئي. ڪوچ؟ ڪوچ پاڻي ۾ هلي وئي؟ ڪو انڌو يا ڊرائيور؟ عيسيٰ، ماڻهن جو بچاء ٿيو؟ اڙي اي ڏس ٻڍل مان هي هٿ ٿو ٻڌانء، مون تنهنجو آخر ڏوهه ڪهڙو ڪيو آ؟ ڇو ٿو تنگ ڪرين مون کي ايترو؟ جي ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته چپڙي ڪري ڇو نٿو بيهين؟ هل ته هلي هن آفيسر کي ڳوليون، جنهن هن ڳوٺ کي منجهائي ماري ڇڏيو آ. عيسيٰ، وري اهو ڇا ٿو چئي؟ چاٻا به ٿو ڏئي، منهنجي خلاف وري ڪجهه چئي ٿو مان سمجهان ٿو. اڙي ڪجهه ڪونه ٿو چوان، ڪجهه ڪونه ٿو چوان، هاڻي هل ته هلون، هل. ڇا ٿو چئين، هي ٿو چئين. ابو مسٽر بمبو لک لعنت اٿئي منهنجو مطلب ته مبارڪ اٿئي هجئي هجئي پر ڇا جي مبارڪ ابو اڄ اخبار جي مين پرچي تي ڏسي آيو آ ته ننڍڙو مٺل معنيٰ تنهنجو پٽ پچي رهيو آ چٽڻيء کي چوٿون مهينو ٿو هلي چوٿون ابو پوء ته لعنت تي مبارڪ هجي. خير مبارڪ. ڀلا ٻڌ نالو منهنجي مرهيات پيء جو رکنديس يا پيرو پيٽيء جي پيء جو رکنديس؟ او بابل، وياجن ۽ پٽيا جيڪي آهن نه، انهن جا نالا مان ڪونه رکندس پنهنجي پٽ جي مٿان. چلڪڻيء مون نالو سوچي ڇڏيو آهي. چلڪڻي ڪير ٿيندي آهي نالو رکڻ واري؟ مان پنهنجي مرهيات پيء الوء جو نالو رکندوسانس. اڙي بابل اهي الو، ولو، ملو، ڪلو، سلو اهي سڀ پراڻا نالا آهن. مون هي چلڪڻيء نالو سوچي ڇڏيو آ ته مان پنهنجي پٽڙي جو نالو ڇا رکندس. ڇا رکنديس؟ اڙي وياج جا ٽڪر تو به کاڌا آهن ۽ مون کي به کارايا اٿئي. الله ڪري منهنجو پٽ اهڙو نه ٿئي. هينئر توکي منهنجو نالو به نٿو وڻي. ڏس مان وچان گرهه توکي پنهنجي ڀاڱي مان کڻڻ ڏيندو هوس، کائيندين هين. پٽ جيڪو پالنا اولاد هوندو آهي نه، اهو ڄائي پٽ کان به وڌيڪ پيارو هوندو آهي. اڙي مون کي ڇو ڄمندو، منهنجي مائيء کي ڄمندو نه. اڙي ڄڻينديون ته مايون نه، ڪو تون اسين ته ڪونه ڄڻينداسين نه. او ٻڌو ڪونه اٿئي، فلاڻي کي پٽ ڄائو، ڍينگڙي کي پٽ ڄائو. چڱو هاڻي چڱو، هروڀرو بندوق جا ٺڪا نه ڏي، جلدي ٻڌاء ڪو ڪم ڪار هجئي. چلڪڻي منهنجو انتظار ڪندي هوندي، مان وڃان ٿو نه ڏي. ابو، چوندا آهن ته پالنا اولاد جيڪو هوندو آهي نه، اهو ڄائي پٽ جيترو مٺو هوندو آهي. تون به مون کي سڳي اولاد کان وڌيڪ مٺو آهين. هل ڙي بندوق تنهنجو ٺڪ آ. اڙي مون کي قسمت الائي ڪهڙو ڪڻو کڻايو آ، جو منهنجا ٻه ٻه پيء نڪتا، هڪڙو وياجي وري ٻيو پيٽي. اڙي مٺل وڃي ته وڃي ڪاڏي؟ ابو، بمبو، جيڪڏهن توکي پٽ ڄمندو ته ڪونه پر جيڪڏهن خدا نه خواسته توکي پٽ ڄائو به سهي نه ته وڏي ڦنڊر ليٽائيندس. پوء ولو چاهي ڪنهن کي وڻي چاهي نه وڻي پر هر ڪو ماڻهو ڀت مان ٻوٽي پيو کڻي. هل ڙي بابل تنهنجا ٺڪا، ڦنڊر جي ڪهڙي ضرورت تون پنهنجو پاڻ کي ڪهي ڇڏجانء. حرام گوشت هوندو ڪانء کائيندا دعا ڪندا. لالو صاحب، هن هڏ حرامن کان ڪو به ماڻهو ڪونه پڪڙجندو، توهان ڀلي مون سان ڪيتري به شرط آڻو. لالو صاحب، ڏاڍي تلاش ڪئي آهي هنن جي، پر تر جهڙو به سراغ نٿو ملي. خبر ناهي هنن کي زمين ڳهي وئي يا آسمان. اڙي توهان کي اڃا سوراخ ڪونه ٿو ملي؟ سوتلي صاحب کي به شب ڪوري آ، انڌو آ ڏسي ڪونه ٿو، پوء به هڪ چڪر جنهن کي به ڏسندو نه، ائين نانگ وانگر ان جو فوٽو پنهنجي دماغ ۾ سيو ڪري ڇڏيندو. ۽ لالو صاحب هيئن ڪيو اسان کي ٽچ موبائل وٺي ڏيو جيڏي مهل به مجرم کي ڏسنداسين نه هن جو فوٽو ڪڍي ۽ سيو ڪري ڇڏنداسين. سيون؟ ها ها جي سيون تيار آهن ته کڻي اچو اسان کائي پوء وينداسين عيسيٰ ڪيئن؟ لالو صاحب هاڻي هي معتبر سيون کائيندا هي ڪنهن کي به ڪونه پڪڙي سگهندا هي ڪهڙا ڪو معتبر آهن. اڙي عيسيٰ هڪڙي منهنجي ڳالهه غور سان ٻڌي ڇڏيو. جيڪڏهن هي فراڊي نه پڪڙيندو توهان جي حالت به سوتلي صاحب کان تمام اڃا بدتر ٿيندي. مان پنجن ڏينهن جي مهلت ٿو ڏيان هن فراڊي کي پڪڙي مون وٽ پيش ڪيو. لالو صاحب اسان جي ڪوشش جاري آ انشاء الله جلد هن شيطان کي پڪڙينداسين. هاڻي هلو وڃي ان جي تلاش ڪيو انهي ۾ توهان جي ڀلائي آ نه ته ٻي صورت ۾ مون کي وري ميارون نه ڏجو. گاريون؟ نه نه لالو صاحب ۽ اسان توکي گاريون ڇو ڏينداسين تون ڳوٺ جو چڱو مڙس آهين اسان گاريون ڪونه ڏينداسين توکي. اڙي گاريون نه ٿو چئي چٻ مياريون ٿو چئي ميارون. اڙي هيڏي عيسيٰ نه ٻوڙي بلا کي مون کان پاسي ڪر پاسي ڪر هن کي منهنجي بلڊ پريشر جا بلٽ ڍلا پيا ٿا ٿين وجهانس نه ڪن ۾ ڪارائي. هاڻي هلو هتان هلو ڊاهيو پير ابي ورنه هلان تون مان هتان کڙي کڙي ابي هلو نه. مهرباني مهرباني. پر تي اسان جي لالو صاحب. آ آ آ هلو هلو. ڊسٽرب ڪندا آيا تي لالو صاحب. لڳي ٿو هي ساڳو ماڻهو آ جيڪو لالو وٽ آفيسر ٿي آيو. لڳي ٿو هن شڪوريء مون کي سڃاتو آ. خبر ڪيئن پئي؟ ها پڪڙڻ جي ڪيانس ٿو جيڪڏهن ڀڳو ته پڪ اهو. اڙي مون توکي سڃاتو آ ساڳو ئي نه. مان اهو نه آهيان جيڪو توکي ڪار وٽ مليو هوس. تون اهو نه آهين ته توکي خبر ڪيئن پئي ته تون مونکي ڪار وٽ مليو هئين. اڙي چور چوريا پٽ تون اهو ئي نه جيڪو لالو وٽ آفيسر ٿي آيو هو. قادن، ڪوڙي کي لالو سوڙهو ڪيو اٿئي ۽ پئسا انهي ڪوڙي کان وٺ نه ته اهو جيڪو سولر وارو پکو ڦرندو آهي نه اهو ڪوڙو ڦري ويندي توکي خبر ئي ڪانه پوندي ڊيزل تي. ڪاتن ائين الائي ڪيئن ٿو ڦرڻ ڏيس، پئسا مان وٺندوسانس، جي سيارو پنهنجي پڇاڙيء جو ڪسر نه ڇڏيندو آهي نه، مان به ائين ڪونه ڇڏيندوسانس. پڪ؟ ها. اچ. وڃ ياد ڪيوسين نڀاڳي کي اهو ٿو اچي. السلام عليڪم شابس ته ابا ڪٿي هو مان سڄو ڏينهن توهان کي ڳوليو آ. واه ري واه ڪارتوسي پستول اسان پاڻ توکي ڳوليندا پيا وتون. ها لڀي ڪونه ٿو ڪاٺ ڪٺڙا. اڙي اڙي هي پاڻ ۾ گڏيا ٿا وتو ستي ۽ گولو مون کي ڇو پيا ڳوليو. اڙي اڙي صلاح جو وٺي وي ۽ پئسن ڏيڻ کان آڱوٺو ڏئي جان ڇڏا. ڇا آڱوٺو؟ اڙي هيڏي تو وارو آڱوٺو منهنجي ڪهڙي ڪم جو ڪهڙو تو وارو آڱوٺو هڻائي 12000 مان ڪڍرائيندس. يار مون کي ته توهان ٻنهي جي ڳالهه سمجهه ۾ ڪونه ٿي اچي ته توهان ٻنهي جا پئسا مون ڏي ڪهڙي طور طريقي سان ٿا ٿين ها ها. منهنجي شاگرد جيڪا توکي صلاح ڏني لالو کي ڦاسائڻ جي لاء اهي پئسا ته ڏي ڊيزل تي اهي پئسا ڏي نه. اڙي بابا مون ڪنهن کان صلاح ڪونه ورتي آ توهان وٽ ڀلا ڪو شاهد آهي. هتي ڦريو ٿو وڃي. گهوڙا لڳي ٿو تون ڪن ڪرائيندين هاڻي ته سڄي حقيقت لالوء کي ٻڌائڻي پوندي. وڃي ٻڌائينس. انهي حرام پائي ۾ مان هڪڙو ڪونه هوس، توهان سڀئي مون سان گڏ هئو. اهو سٺو ڪونه ٿو ڪرين ڪوڙا، اسان سان دشمني مهانگي پوندئي ڊيزل تي مهانگي. اڙي بس ڪيو، توهان به ڪوڙي کي اڃا ڪونه سڃاتو آ، ڇو جو منهنجو نالو اٿو ڪمدار ڪوڙو، اهڙو ڪندوسانو سوڙهو جو سوڙ ۾ به سي لڳندو، پري ٿيو. ڪلمو ڀر ته رلي اٿئي گهر ۾، سوڙ ۾ سي لڳندو، ڄٽ. هلو ها ڇوڪري ڪاري ڪئي اٿن ڪهڙي ڳوٺ ۾ اڇا بيستن جي ڳوٺ ها ائين ٿي سگهي ٿي يار مشڪرن جي ڳوٺ ۾ ته امن ۽ پيار ٿيندو آهي بابا ڪاريون ڪري ماريندا نياڻيون قيامت ڪهڙي ٿيندن ان ڳالهه کي ڇڏ تون ڪو پرواهه نه ڪر بس ٺيڪ او ابا مٿو ڪري اچي ته تون ڀت تو ڪٿان ڪري ابا ڳالهه سڀ تنهنجي اوطاق آ نه لکن ڪروڙن جا ڪيس ٿا هل ڪيون نه چانهه نه پاڻي نه ٻيڙي نه سگريٽ. سوتلي صاحب ڏي خبر پوليس ۾ هجڻ جا وڏا فائدا ٿو وٺين اڄڪلهه فقيرن کي نيون پڙيون ٿو وٺي ڏين ڏهين رپيا واري الڳ پڙي آ 50 رپيا واري گراهڪ جي الڳ پڙي آ 100 رپئي جي گراهڪ جي الڳ پڙي آ اهو ڪم ڪيو ٿي ڇا؟ لالو صاحب مان هن کي پنائڻ لاء ناهيان وٺي آيو پر توهان کي ڏيکارڻ لاء وٺي آيو آهيان. هي مون کي ڏيکارڻ آهي هي ڪهڙو ازئي جو ٻڪر آ جو هن کي ڏسي ڪري مان توکي 5 رپيا سوايا ڏيندس. لالو صاحب تڪڙ نه ڪريو هن فقير کي غور سان ڏسو، چڱي طرح صفا چتائي ڏسوس. هن کي ڪٿي ڏٺو ته ڪونه اٿو؟ هي ته مون کي اهو ساڳيو آفيسر ٿو لڳي جيڪو اسان جي هن ڳوٺ ۾ آيو، منهنجي اوطاق تي به آيو، جيڪو نوٽيس پيو ڏئي ته مشڪرن جو ڳوٺ ڊاهينداسين. ها، صحيح سڃاتو لالو صاحب. لالو صاحب، هاڻي ته منهنجي وردي واپس ڪرايو نه. هي ته وڏو ڪارنامو ڪيو اٿئي سوتلي صاحب، جو هن جهڙا نوسرباز، بدمعاش ٺڳ تون پڪڙين ٿو. بابا، هن ڪارنامي جي ڪري مان بالا آفيسرن کي سفارش ڪندس، توکي تنهنجي نوڪري وردي واپس ملندي. لالو صاحب مون کي معاف ڪجانء هي سڀ ڪجهه جيڪو به مون ڪيو آهي نه ڪوڙي جي چوڻ تي ئي مون توهان کي ڪوڙو نوٽيس ڏيکاريو هو مون کي معاف ڪجو. اهو ته صحيح آهي لالو صاحب پر لکن ڪروڙن جا ڪيس ٿا حل ڪيون نه چانهه نه پاڻي نه ٻيڙي نه سگريٽ آ. چانهيون کوڙ سوتلي صاحب چانهيون کوڙ. ها فقير جنهن ڏينهن تنهنجي گواهي جو ڏينهن اچي مان توکي گهرايان پيو هليو اچجانء ٺيڪ آ هاڻي تون هل هل بابا هل هل هل. تون ويهه تون ويهه اڄ مان اڙي اتي نه انڌا اتي نه سڌو ٿي هاڻي هڪڙي ڳالهه ٻڌايان مان توکي چانهه پياريان پر نه کنڊ آ نه پتي آ ٺيڪ آ نه کير آ نه ديڳڙي آ نه بورچي آ نه باهه آ نه ڪاٺيون هاڻي ڇا ڪندين بس پوء پاڻي پياريو پوء پاڻي نه مٽ آ نه گلاس آ نه نلڪو آ نه ٽونٽي آ نه واٽر سپلاء نه ٻيو ڪجهه آ هاڻي ڇا ڪندين بس پوء ائين ئي ويٺا آهيون. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.